سلام زخوركم تخاتلتي لو ما عندي ما بحدش فيديو مس يلا أراني كأنه بإيرتراويان كأنه عندنا تاچو እንዴት ነው ደስ የሚለው እዛ ጉዳይ ህልክስ ተሐወሰት ያትመስለላ በኸም ማ ዓልታው እንደ አተና ቮት እንዳገበርና ውድድሩ ተጧጥፏል ጋይስ ታዲያ ውድድር ሳይሆን ጦርነት ነው ይመስል ማለት በዛይ ነገር እንዳይደራደሩም በኤርትራኖች መሳቸው ኢትዮጵያውያን በኤርትራ ተሰዓሩ መንበሪ ኢትዮጵያውያን አና ሰዓሩ ነበር ሰበር ዜና ኤርትራውያኖች አዲስ ሪካርድ ሰበሩ سنيت بال كلها تقراوي سنيت الكاميرا كلها مرحب سلام بس سبرنا قليك ملالس ناس كل ነገር አተናበ ኃይል ፈናል ደለና ክል ተحوات ህዝብ ኮይና መፍለዩ ላይ ውዱ صمد كويتا صمد قدم انت اذا كنت كم حديث تقرم انت تباسنا نعرق صبغ تسرحنا خان مرق نتزس قرنا تريد سقم كل تخون كاس كم حدا قلصن لام تازي ناي ويني كي مسلكاتكم ناي بركت ولا سب سلام تاي حدش لخونكم دحر عليكم قاعد حنا مصاكم او چالانا لاو غزانا حدش لخونكم دما لايكم غار جمرو سلام كان يوردل سلام اواني حنن بعلمو سلام يوردل هاجرنا سلام انتخينا علم بعلمو نحنا نقصن من اسي قصن عديتا نقصن ابوتا تقصن ازغابير املاك بعلمو محرته وردل we are seen ريماي أبدا ما لماني خدعت ولا تسرح لزلخي سني تحفتي تورتي سرح له وين كتقبر متان ذا سئلة كبيرة تورتك سرح لاي سني تحفتي أهوب ترقيا زي فيديو رسعيا دات عدها نوح يقيرو خاكو كتقبر كمي كان زيت قبري دات عنك خزيت سرحي حجا ودي له حجي ديكور كجبرائية أبزعل عليها فوتوني سنيت كجبر اللاية واي ريمي كوخت نفعي ومش قروبيات راح تعرفتنا أتريمي أبيت كنتي رأت فوق كيركا is done by Reem. Please follow her and support Sanit. The beautiful queen of Eritrea. عسرت احنا ممكن عطينا مالتي على أرونا يقولين كاي تسقفوا احنا عملنا نقبر ما عطوا مجرش على مسوطه مساتوا ولا بعسلاش بعسرت عطينا فوت نقبر لنا الله ابكان بوت تفلطم عقم زلوم إرترايان كبزحات الله فلطم انا بعل إلساد بهالو بعد بزحات سمات الله إرترايان دحن زخو مالتي حج خي تسقفكم من الأم نقبر موني بتي فريد الله انت زبلته ابلاست ديمز كون عطينا ولا بعسرت ولا بعسلاش عند علاو بس احنا نقبر لنا خيرنا نحن you're doing great بتعم يزحبن سمتيو نتا باجنا you're Eritrea your people oh my gosh ينزلاني next time تخيلة تناسن reaction كدي حاسدلكوني إذا قداي هلخ تحوست أتمثل لا بخوم مع عالتا وند أتنا فوت نجبرنا زجزعنا مكتتها على كله بتحت شد شميتن قلنا شحبت عمالون على خيري بقولوا كان حلو لنا مالتيو كان زين ريزلناها درجات شعات ميت شحفوت قريبة لا سينو حفنا أصلا تجسكوس زلهم ما بلاي بقى قال خاني كبرت حكم I hope كأخذ عوض مالتيو حلوان كتدلينا أتمثل زلا أبرزي خاني تأكونتنا تخيدنا فلو نبلو نعبيا بس على متن كان مع عالتاوي نتسبنا زخاخرو مالتيو أمونجو مهنات شعت مع تسزلنا كلاتنا دام نبل بركة حجز أنفط غير ترى أخوسي عسرت يخون لايفسي وأنت يرا خميدة أخوين هذا زودي وقبلوا حفتنا هنحلو طيران إذا كان أنت راسك حانت نبلوكم متينا ناب سنيت حفتنا موديل ناي ابي امريكا تقمط حفتنا سنيت كلاتكم تتابعوا فولو كتبوا سبسكرايب تقبروا لا بخبر نعدمكم زم حواتي كلاتكم حقاني ترى ما نقع لكن لاف سو ماتش بيس ما نقع سنيت حفتك يا قدامت تعوتي نقرنا كامل نقرا من قدكم سي
ኮመንት ምግባርኩም ዘይተረፈኩም ላይክ ጥራይ ጽቡቅ እዩ ታሪ ሼር ቀላልያ በር ኣብ ኮመንት እንተኣቲኹም ካን እግረ መንገድኩም ወላ ትመልእኽቲ ተረዲእኩም ስለዘሎ ኣይገስ ርእይቶኩም ወላ ንስኹም ተክዝስ ወላ ንዓኹም ባይታ እዩ እንታይ ትብሉ እንታይ ሓሳብኩም anything meaningful ተድኸውን ከዓ ጽቡቅ ነይሩ I know it's too much ግን ما يسكفي ولا هيوتنا لحدتنا سكف تاخذ قبري يبلكن ولا تبزعبا فوت الصغير فوتاي تكبر لكنا بسلد صغيرنا انا نقبر كاب دحر نجعنانا افتي على 4 مسبصحه سنايب تبهالالو بزناي تيك توك كم متان كيغبروا صيدنا بغنزبنا اندخفلنا كونفيدنس غيرك ابدايانو كيبصحكي كم دريتك بقى ابي داري تولوني سنيتي انجليش كابدا اورب تورت عمالا بتجرينا تتخوم ما حاجه عينيتي أتا تا بإنجليش قرب تورت على سبتجرنا باللو ما دحان قال الترجم لا تلو تقرنا لا أتا بإنجليش صحيح كيا زلخسي كلاتنا خنرد أسف أنتوي ترجمة أنتوي السايخ أنا ترجم لنا نقرنا بالصح بعصر زبالة كم تقدم زبالكو هسي إتا بوست إني مالتي ميديا مريض وما زلو تاناي بريست كانسر حجي كم بريست كانسر أنا بشم دقة بشم مالتي ميديا مساعد رايدي كونسي إن كل لاي أبي وقت يزقات أمانة نقرت للزخونسي بزعبو تتصحف بإنجليش صحيفة يزلوه تخيلة ترجمة عاد كجبرخ فتني بات بحد يروتبل زلاسي تا قوياز قوي خواس ندي لي قويا تاقويا زقويا خواخ أنا تتسألي وان حميما maybe breast cancer زلوان داك نستيعي قويا بخال من قد بخال أزرار باخا نتن بيوات زلو أديتات بحجونا أديتات سخوانا خاني I guess نفسا دهاي تأنا إنك قبرا بيوات كالو أجينا إياتا ملغتي breast cancer كما تخلص cancer ab early stage كله كحوي يخيلي ترى سوق إلنا يود حد حنا لقو تحانيكو خان بالمعدنا نحنا ببهلنا خايلوس نيب حق نيش معنا خلاص نفسنا كناس كنحاول ما انت ولادنا انت صدرنا تطوق نبل حتى بوست تا بانجلش تصحيفه للاسكم يا تبلزو ابولدو سنيت بحالانا ارترا موديلست زياده زي كونادن زياده من زي قالكا منتي سلام ده زي ما انت تمثل لا قالش مثل القالش تمثل حرة بزعبة زانا زي كونجنا وكيلات ودادر زلا انت اخذت بلا تدلي بقى متصبقت هي عبدك هي وقت الكت زاربية قبل يد الله بتاع مبهد لنا أدمنت أنني هبكي كتعوتي في تعوتي في أجوخي نصلي الكينا نصلينا نتعال كلنا فيفا إيرترايلنا فيفا إيرترا كما كثير يلا هذا مليون هذا بوم بوم عبتوي حتى شمري كم بيتزعري زخبركم تخاتلتنا حج مسايد الله دما موديل إليانا أدمين أخبر كين كوع سختبيني سنيت متأخي tell us about yourself. Okay, so first my name is Eliana Jacob and I am one of the youngest model in Eritrea. How do you feel about Sinit? You got the opportunity to sit with her and to see her speech. How do you feel about it? I feel so excited to see her because she's been inspiring me to focus on my studies, my purpose, of my goals, my dreams. And she's been encouraging me to study hard of my country history, culture, and native traditional knowledge. So Sinit has special talent to give love and support for the IEP or the special needs children. So it's really inspirational. It's so a good advocacy. So yeah, she's been really a powerful woman for
powerful Eritrean, powerful citizen, and really good model and idol for us. So what do you want to say to her? I want to tell her that she's so beautiful, she has a good heart, good mind, she's so good at her purpose, and I want her to keep doing this. I want to say also buona fortuna, ti amo, sei molto fiera di me, sì. ciao. ውሽጥን ኣብ ደገን ትርከቡ ኤርትራውያን ድማ ንስኒት ሓፍትና ኣዝዩ ቮት ስለ ዘድልያ ብዝተኻለና መጠን ቀልጢፍና ድምፂ ክንህብ ይሕብር. Thank you. So at the end I want to say buona fortuna, sono fiera di te, ti amo, ciao. بمجمرة شميري تاج عبد الرحمن بهال بقصالي سنيت حفتنا دنقيتها بتعميد فتوى دنقا أبوشتنا بوت أن تركب إيرتراويان فوتس كتجبروا له نتلابخو كما يكونكم نع سبورتنا جبركم بتجعزر الله بتخرج الله من قدها نحجزكم كأني سبورت تجبرا لابو بتعمل كبيت سلدخون زود الدر أكشلي نعخو كوي كبدك نديو عقم خيوط سديت حفتي كم تعوتكو خلها نرجس أنياتاتنا إذا خاني ودر علم سلاد خوانا خاني لاتنا إرتراوين كنحجزها مسا سبورت نقبر كان اللابو تينك سنيت نحنا فخورين فيكي بنتمنى أنك توصلي لنجاح كبير. نحنا بنتمنى أن كل إريتري في إريتريا يصوت لك ونحنا بنحبك كتير. شكرا. My family, especially my mother, made that question her life's work. Then, at the age of 20, I lost my mother to breast cancer. حجم سايزلا دما قديم موديل وي قديم ديزاينر رجعت حفتنا نقعد حمس أخي. قالت أنا حكاية غني لي. راي بزعبها سنيت زلك طب لحتى تكفلني. بزعبها سنيت كم زي مقلت يا باللين بتعمي كم زي أبيرترا عودت بالن ستيتي أمه ويزريت عالم كوينا خطوات أمه بتحساس با كم زرعنا وشت أوت بقى أبرئستهم تقومات داوي سندروم قلحتها زيادة خنقبر دارجا نخلو رأسي كحكي حتى أزي فليت أو لحتها إذا لني I hope كا عاود كتوت حي مني لا. راي إذا رخيباتو زلا مبل سواء حموشان ناي عالم ميس وورلد وردر نعناني إرتراويان انتي ترقمي زلو نعناني إرتراويان سنيت لك كمزي ويزاريت داخل بلا ويزارون كلها أنا وكيلاتنا دلا نحنا خم إرتراويان بهلا وكيلا وشت قوي على كله خا وشت قوي طبقة ولا حتى خنقبروا له دق بأننا نجرازة خيراتنا أزي ندعي ولا مقلتي أي رخولوني جراتو لا طول حتى مالتي سنيت بس مرة نتمسأت لنا برتنا حصر جزء كترخبيا بأكل أدرخي بنيركي خي أبتا سمينار ساتفمو أنتي تقبل حتى فتر لك أنتي سمعت فتر لك أزي أوشت أي كم زي كقلت أزي كل نجرالو كم إلى وكيلا أموني إشتيا بعد ما إذا عينتها تحساس بحيزة ممتع مو وكيلنا عنا نقولاتنا دك أنستيا إرتراوينا وكيلاتنا أزي ندعي فولي نجاري تسمعني حاجة سيون وسني بلون ستيلنا حراي بزقات أمين سنيت أنتي مبلكيا أنا نسنيت كابز زلاتون العلي ممهر يا بك كابز حج ساعات سنيت كم ممهر عندك أنستيو كابز زلاتون العلي قدامنت بزخيراتو للعواتي من نيلا قتيلا قتيليو كابزن العلي أبقون خلنا أجوخب له مو كبراتي حواتي إرتراويان كمستري ودلهم كاب بزح هاجراتين تودادرتي ويزاريت عالم متين دلوا حجخا نحنا خان سنيت زيادة دمت خنهباك عوت زيادة خدكتاتلوان إلا وكم أنا زمك حلو نجر تلني أتي أكيد أي هنا نتي كنجنا خو يسب صبوق سوالو أنا تخوين بون بوت مقبار نيرو بتعمي بقى أت كافتا صغيرون زنصوا نجرأهم فوتنا جورو ببعضهم كم يشتغل صابوزح تايلاند or something نيرا خالقيت نسيز وقت أتفتي فوتينج بتعمل قريمو إستران يشتي هاجريا واحد GDP لوا كذا خمي خندزي انتي سبحالي قولوا له لون أب جوجل مقبار أب ريسيرش مقبار إستران منيا كذا يوم نتيهم سوات انتي كان قولوا له so usually حد كذيخت ولا در كلها I don't know في فاحد لومي زنور عن التاريخ ما كيب فردي تصبق outstanding زخونة
performance ስለዝገበሩ ኬፕ ቨርዲ ኣብ ተፈላጥነት ኣብ ዓለም ሕጂ it's different ብኩዕሶ ዓይነት ኣይደ ይኮነ ወላ ብቱሪዝም ሰብ ክኸይድ ደሊ ክሪኦ ደሊ why is ከምዚ discover ዘይገበርና ዓዲ ይብል ማለት እዩ so ነዚኦም ከማኒ ከም ፊፋ ኢልካ ሕሰቦ ዝውድድር ቁንጅናውን እቲ ሰብ ነቲ ሃገር ክፋለጥ ኣሞ ካብኡ ተበጊሱ ኸኣስ እንታይ ዓይነት ኢምፕሬሽን ትገድፍ ነቲ ኦዲየንስ ማለት እዩ ሪሰርች ገይሮም ብዛዕባ ዓዲ ክፈልጡ ምድላዮም ይዝከረኒ ዝኾነ ናይ ትግርኛ ደርፊ ወሊዖም እውን ይስዕስዑ ነይሮም ናይ ካልእ ካልቸር ከለዉ ጠቕላላ ናትና ናይ ባህልና ኣፍልጦ ዘይብሎም that was very wonderful ኮይኑ ስምዓኒ so ውፅኢት ካብታ ቀዳመይቲ ኢኻ ዝሃልአይቲ ውድድር ወላ እኳ ኣብቲ ዝዓበየ ስቴጅ ኣብቲ ዓብ ውድድር ተዘይተዓወትና ከም መጀመርያ ግዜ ዝተሳተፈት ሃገር በቲ ዘለና limited resources top 10 ናይ silver award تعود خوينا for the project بتي حدا وجن جن بت حدا وجن كأنه تهاجر كأهم تسولكها it's so curious كوينه كفلت بلعب أمد لايو زين تنكل تعودات كوينه تسمعني زيناي غربيتات تنزل برزلو لايف آتيخا ويمستفعل على تيك توكرات قلت هاي قوموا تبتينا وما نحنا خانس حنت فيديو لو تأكل كل فيديو إلى إمبر كنا قالوا موينا سنين حتنا كتعوض هاللوا كنا قالوا موينا حجون فوت كنقبرينا فيديو سرح زلو انت خوينو كنسرح عينا كنبزو عينا حكم خوينو من دقيقة لايف آتي احنا وقوم نقبرين يكالي سلازي فوت نقبر سنين حفتنا كنكتسالينا مليون آثالا وحبوسنا 3 مليون كنبصحينا هلا 3 مليون كنكتسالينا داي فوت قبر من البات رابع فيديو ملسك كاسل زخل أو سرحني فوت دايور كاتسرح نقبرين فوت كبر بخير ጉዳይ ስኒት ካብ ደቂቕ ናብ ደቂቕ እንዳተቀያየረ ይዝመጽ ዘሎ ሕጂ ድማ ሓፍተና ስኒት ኣብ መሓላሊፋቶ ዘላ ስለዚ ኣብዚ ናታ ናይ ኢንስታግራም ቻነል ከድኩም እዛ ትዕዘዋ ዘለኹም ናይ ካንሰር ፖስት ኢላታ ደላ ኣዋእቲኹም ኮመንት ፕሊዝ ብዝተኻእለኩም መጠን ኣዕለቕልቕዎ ስለዚ እዚ ድማ ንዓኣ ዓብይ ሓገዝ እዩ ክሳብ ክንደይ ናታ ጽፍሒ ወይ ድማ ናታ ክንደይ ከም ድረአ ኣብቲ ናቶም መለክዒ ስለ ዘሎ ስለዚ ሶሻል ሚድያ ኣብዚ ሕጂ ሰዓት ሓይሊ ክሳብ ዝኾነ ንሕና ድማ በዚ ተሓጊዝና ኩላትና ኢደ ኢድካ ኢልና ንሓግዛ እዚኣ ኦሪጂናል ናይ ስኒት ኣካውንት እያ ኣብኡ ኣቲኹም ኣብዛ ትዕዘብዋ ዘለኹም ፖስት ኢላታ ዘላ ምስ ብዙሓት ኣዋልድ ኮይና ማለት እዩ እዚኣ ናይ ካንሰር ጌራቶ ዘላ ዓይነት ፕሮሞሽን ስለዚ ንቕድሚት ድፍኦ ምስ ናታ ፕሮጀክት ኣብ ካለ ደረጃ ከብፅሕዋ ስለ ዝኽእሉ ስለዚ ለስጎ ኩላትና ነተሓጋገዝ እቲ ናታ ቻናል ድማ ንዕብዮ ኣብኡ ከድና ፎሎው ንበል ስፔሻሊ ብኢንስታግራም ብዙሕ ግዜ ኣብቲ ናይ ኦፊሻል ዝኾነ ዓይነት ናይ ዓለም ዝኾነ ውድድር ብኡ መዐቀኒ ስጋዕ ዝኾነ ንሕና ድማ ተሓጋጊዝና ኣብቲ ላዕለ ደረጃ ንብፅሓያ ኩላትና ኢደይ ኢድካ ንበል ኣጆኹም ኣጆና ሰኒት ክትዕወት እያ ሰስ ንሕና እኮ ስራሕና ህልኽ መግብና ድልኽ ደቂ ትግርኛ هذا كمي خم دادي معري ماشم أب قرص ساعات أب قرص جزء خمسة أخم ستم حليفكم أيتوها هاو نحاوهم بعلهم كتصرفوا بعلهم هو خطولود أمبر حقسكم لك أدم أملاخ أباستي ودك تقرنيا بفلا يبزنا يسني تحفتنا تقبروا زلخ موهدت زنادي خمزلات تحت كتسألالوا خمزلات دك تقرنيا تحقسون اللخم إزي بك أنا عبيوسك عبر اسم واحد ناسك عين واحد نبزح حسك نبازح حسك خبرات يوغات أتم سبات نحناكو وحدات كنسنا عند حر حبير ناقل وا عتصفيناكو عتصف مليونات متيوم سانا خوادا دورو يكلونيم سلازي ماني بزي قدس نابنت حدا إرتراوي حاجز اندحر دليو كلها تقارو نخون قلن نخون بحافش دك تقرنيا هو الكام حقاز أبقون نموخان حدا تقراواي حاجز اندحر دليو كلها دك تقرنيا هو الكام حقاز مدقاف أبوتاتنا آياتاتنا ديتاتنا كو زين ميرانانا زينو كو ننعد كام دقاف اتبهالنا كو زيتم سبات انت متينا بسمع نهلخ قداموت نهلخ أكد ما أملاخ بتعم حقسكم نبكا فقرناسي رأيوه فتاوي خان تسألعي خانسي زخونا عينة نقر مستقبري خا خطفلت التدلي شقر ندحراقات إمكا نايساب حاجز ندحر دليخا أب الساعة تزي اتزدق فكا اتزحق زكايو فتاوي خا قال سبات سين تايب اليوم ويكا أبوتاتنا ويقال فتاوي خان تسألعي خان خطفلت سي نئشتي وراي قبر
أتم سبات معرخ نداي كم نفقر ريخم مديخم عسرت جزء زدقاقما زربا نفساي محرا ناي نفسير وين هارك ناي بيكي أيرد أنني مبر كنفاتون كنفقرن معاتنا دك تقرنيا يحوقسكم من خمسة لا تابات أتصل سنيت ولاديتها بسنكي حمام نايت وبكانسر كم سنتا أبز حلفة قريس إنيرة لومي أبلايف أتادما ندك نستيو قل غاب زحلفتو مد أختي نسمعيا ما يدي خاني بهواتنا رات تحون كنشتو تزليكن كنا نفسهم بقول بأكتات لا أباه لنا يوجوالي تادة تحان قدم ندك قدم نجازاي قدم سدراي أعتبر نعم كتقدم كسبن جند حمسها عنا يقول لا وين كا بهوات مفلايون سلازلو نفسا مجمرة مغدا تلفش ناس عفونس نفس فنقدم كنت تخناخين كني عن سدراهم كتلو علوم تفعله صدفنا ناي بس كانت ريدي هنا كالة صفنا عينات حمام وانت سمعكن ولا سنة أستعبه كاب سعال جميل كاسب زخافة بس غنت تدعيني هم سدراهم كتقويات تسأله كنت تدعي أصلا بين كفتنا قد كنت الدين كنت حسين فين كحيفان هدا اللي ما الأختي ولا بزود الدر كوينة ولا بتخلق زقورو ناي نام بروفيت سراح ناي سبورت سراح مالك برات عزبتي كم سمعهم كوينو نزي ملأخت زون بقانقا إنجليش جيرا بناتا إنستغرام إحليفاتو سلزلا ناي إنستغرام ناتا سنيت لكم آتيكم أبناتي إنستغرام تا كجبرائي أبقاتكم نتي ملأختي لايك بولوهم كومنتو ناتكم حسابات صحافوهم اتي دمص مهاب تراي زي يكون بتلينك اتي اب انستغرام تحلفوا ملأختون سلازت امت بوتم نوددر زي كايد زولو بستغى مدن ابو خدناون لايك نهاب بانستغرام نتابع يخلوكم دلي لايك ايتروسو عايز سالنا غاز يعني سنيش كباغري جرمن يغني يدي نسنيت حفتنا نحجزا زلنا ندا مثلا نقول اخينا هلو سقات علني بفلايك انتايو ابتي ريكويرمنت ويك افتقط عتاتسي تيوم نعخذ دقفها هزبي زقبرو اكشنس وي اكت يمزني صحجي سنيت ني ارترا وكيله انت اتقبر زلا بسنا لبونا ازراربا تي اقراربا بطعمي وندرفول بزخونه وي ازي بزدنق خيدي ادخل زلا حجي از زرء زلو بقدميت تغباراو خوينو كاب دغفتا خا كسعبته خوينو كاب صبو يردانيو جن اتي اب تانايتا ايثيوبياويت حفتنا خيدكم اب كومنتات حماق صرفتات ريغلد يغلد صحفو زلهم سلازر وي ون كتريوم سلتخلنتهم زفردو وينتهم زمرصو سلازي حماق ريبيتيشن كم صلا خالين سنيت سلازي نحنا سرحنا طراي نسرح ناتنا سرح انتايو تغاري يكون ارتراويان نسنيت فوت مغبار محجاز مدغاف طراي سلام سلام امول عالم تركبوا ارتراويان حواتكم اول مفكرتي ارتراويان حواتنا حفتنا سنيت إذا تودل درجة قدامي الجون كنا وحصل لنا ترى أخوينا فوت نقدر فوت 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 تبوا عدسني شكر ما كلنا قلنا خلنا أجي سنيت حفتنا بصنباقة ستحجز الناس لزلا نحنا لما بمورال كنحجز لنا بستفل علي نجر كنحجز لنا أتا إثيوبيا يتقن ولا حتى ملكي بلان ولا منم تمرص له مقدم بلان بايزوي بطعم الشجر لما كتعلن معاتها سلازي حوات كلهم هو الناس ኢትዮጵያኖቹ ቤት ገብቼ ኢትዮጵያዊት ብላችሁ ያመጣችኋት ራሷ ኤርትራዊት ነች ብያቸው ኤርትራዊትማ አመርጠም እያሉ ነው እነሱ ቤት ማጣ ጎበዝ ማይኮ አስቀይሳቸው እናታቸው ሰው ደቀሬ ያላ ፕሊስ ነዚያ አብዚያሲ ከንሐምቅ የብላን በቃ እዚያ ዳህራይ ድማ እዚያ ቆላአሲ she's a neurologist نحمومات اليوم كم حمام نزلهم سبات نكتحجز يا so ببزح من قدي نإيرتراك تسوق ولا عيا بوليس يلا صحابي يا مونيكا جوكر مثل صحابي جوكر ترمابي أنا ما نديهم جوكر يني بار نايكدن سبايا مونيكا يديت ناتشو سلام ناتشو جوكري እኛ በቤታችን ቦት እያስደረግን ነበር አሁን እኛ ማንኛውም አማራ ቮት አርጉ ግቡ ኤርትራዋ ጋር እየገባችሁ ቮት አርጉ አማራው ናችሁ ከአብይ አህመድ መንጋጋ ሂዳችሁ ቮት ያረጋችሁ ካንስል አርጎ አንሱ
እንዴ አንተ ምሳና ነው አንተ ያው ማማራና እዚህ መሰብሰብ አለብን ኤርትራዋ ማሸነፍ አለባት ጨርሻለሁ እናቴ በጣም አመሰግናለሁ አለቃ እንዳለቃ አደ ትግራይ ና ተጨፍጨፈት አደ ትግራይ ና ሞተት አደ ትግራይ ጣውኛና ባዕዳና መረበት አደ ዘመረሰት ከላ ንስኻብ ዳዕባ መሓራረብ ዳዕባ ትግራይ ዳዕባ ኦሮሞ ትብነርካ أنا ما عاد صحاجي كاتبت لحين صار جنزب تواتنا خبر بدي خيال لغا اغلى ود اغلى قرقا خالق جنزب جاني بكيل لغا جاني حفظت الله انت عايزنا لك ارجع حبتنا دي قنيخة ارجع حبتنا دي اذا حبتنا اني غلا اذا اكبر دردك عادة تقرأ عادة يرترى مالتي يردها قريب لا يرترى شين ترى حيكون تطوع لا تقرأ لا يرترى عادة كبرت عادة بكا بهاجرة تطوعي سردا ذلك أنا يتعلم كنا هبتمك بكا هبتمك بكا فتح إلك وديت بغلنا ديت بنا وأنا تاتم ثاني وتبتنني أنا وديت بغلني لو الكاتي تحقذني وقرنا قرتي تبنا أتا سمس هبتمي رسعكا سمس هبتمي يترمكا سمس هبتمي يغيركا ذبها الحكيم أمينة أبعدنا ري بكا أنا أنت مالي قرب عبايرك تبكر إركا وقيف تصدرك تبكر إركا وأنت عمنا وأنت كروسوس نابركا تصلين إركا يا أخا إريك أنا هم يمبرتا بديكم خططواتك ما عاد كيف تصدرك نيرم إرترا وأنت قارو كلهم بقى سابورت قبرها نيرم دايدا حاجنا سنيت يا تبال أنا كوا زخونا سئلي قال ملس لزر أخو تراي بيت سئلي قرب جاج قبرا غيري يعني رخب بالكار نياتو زخونا مس هكدف استعاس التار قال ملا خضري سلازي تدل ግን አሜሪካ ስለዘላ ኮርስ ኣብ ዝኮነ ናይ ኤርትራውያን ገለ ነገራት ኤምባሲ ተጋዳፊ ስእሊ ብዝኮነ ኣጋጣሚ ክሳኣል ክእል ይባይ በሄካበት እዛ ሓፍትና ግን ኣዲኣ ኣብ ንስ ዕድሚኣ ዝመተታ ንእስተ ሓፍታ ዝኮነ ፀገም ናይ ታሽሙ ማለት ናይ ኦቲዝም ናይ ጌስ ዘለዋ ብሓላፍነት ትዕቢ ብልፅና ኣብነታዊ መንእሰያ ማለት እዩ ሕጂ ኣብዚ ናይ ፋሽን ሾው ትወዳደር ብዙሓት ሰባት እውን ንምረፃ ወይ ከዓ ቦትና ሃባ ዝብል አንተ ወይና አጋጣሚ ሆይና ቲክቶክ አቴ መረዳታ ምስረኸኩ ተገዝ ለዋሰብ ቦት ክትገበረላ ዘለዋ ሰያ ኤርትራዊት ሓፍትና ያ ቦት ገበረላ ስለዚ ማለት ሓንቲ ኣብነታዊ ሰገ ከምዚ ዓይነት መረፅኒ ምረኒ ድምፂ ደለሎ ሆቴላትና ኻዚ ድምፂ ንሓባ ክብለኩም ኢለ ተስፋ ንገብር ከዓ ተዓዊታ ድምፂ ህዝባ ኮይና ክንሪኣ ሓደ መዓልቲ كومنت تغيرناس كتعوت تخليهم مالتي كومنت شير لايك تداغيركم يس اب انستغرام كن نوت اب تيك توك نوت اب فيسبوك اب انستغرام because اب تاغيريوم اب ايميلو دلو مونيتي اوريدي تا انستغرام شحن قلنا صحنا يلنا عندنا اخولو ين ختمو تا انستغرام تلطينا ابيا دولو 10 حساب حجو اخيرو فرن كم دولو نغورو مالتي كلا بمولاتكم زما بزي ازلكم كابزات يوني فيديو فوتو فلو تقبروا يون حج خفوتهم موني انا معرض دوركم معرض ور ابشر هاي نقول انت نقول اخوات حج مجمره كلاتنا ابزات حفزلنا مجمره سنت حفتي ويلكم ابزانا سنتنا اتبو ملاتنا اخوات زياتا انستغرام كلاتنا رايوا كم تاب قدامي نغبرا زنبرنا بدحريو نلعلنا بلان زيا لعل بينا رايوا ابزي ابو زح زلوا حدا كت 3 4 5 ابزا شاد شيتي ابزي انا اتو زي حق ايرو سنت بدحريو ابزي مسبلنا ابزي كمزا غير يدلو لايك تغبرو شعو ابزي كومنت تصحفو كمزا صحنا يدلنا ابزي غيرنا يدلنا ولانا بوملو كمزا غيرو ما زلو كلانتكم تغبرو ابزي دحريو كان تاي تغبرو ابزي خريكم يحوت ابزي اخا ريبوست بلو اخلو لايك كومنت ريبوست بمغبار شعو توصو تخيلكم اني صافتي مايديكم كات تسقلوا مالتي حوات تقطع يكون كلتا سلين زلوات حانتي بقللو تاع فيديو خطرخبات خديها ابن تعاويتها مسمصت ترديخان تعاويتها مسمصت واشنطن دي سي ابو ازلو حبتا زلاتو اقبابل خغبرلا كله ترديخان كيونا يغدف كوميونيتي ابالات كاتاسلي اته محبركم زلا مالتي حانت بل كالايت ግን ዝብለካ ካልእ ስእሊ ከኣለዋ ኣብ ኤርትራ ኸይዳ ነዚአን
ከምዚ ዓይነት ሽግር ንዘለዎም ቋልዑት ምብፃሕ ክትገብር ኮላ ከዓ ዘላ ስእልላ ኣብቲ ፖለቲካዊ መድረክ ግን ኣብ ዝኾነ ኢንስታግራም ናታርኣዮ ኣብ ዝኾነ ፖለቲካ ዝምልከት ትሕዝቶ ዘረባት የብላ የብላን በካሉ እዚ ቆይ ምር ህላ ዳሙ ኹም ዓይነት ነገር ተዘምፅና ከንደብርና መጣ በቃ ቮት ንግበር ላወሉ በቃ ቮት ንግበር ላ ደብሽ ቀጽላ ተዓወት በቃ ከምቲ ልሙድ ይብለኩም ዝልወጥ ነገር የለን ወይ ከዓ ሓድሽ ነገር የለን እንተ ሓድሽ ነገር እንተ ተፈጢሩን ናትናዩ እናባናዩ ከምቲ ንሳ ንሕና አይና ንሕና ኻ ንሳያ ሶ እቲ ዝደለደሎኻ ናብ ሲንዩ እቲ ናይ ሲኑኻ ናይ ኩሉ እዩ ሞ ባይዘወይ ኩላትካ ድምፂ ኣመሃብ ኣይትሕመቕ ኣገዳሲ እንድሕር ኮይኑ ኣረቀስተ ጎረረኻ ንኸፅረየልካ ማለት ካልእ ጉደፎ ጋዕ ገልጠም ሕጂ ጠመተና ኣብ ዝተፈጢሩ ደሎ ነገር ጥራይ ይኹን ጋይስ እንድሕር ካልእ ደተሓሳስብ ነገር ኣሊኻ ክንድህሱ ሰይና ባይዘወይ ኣይትሕመቑ ደቂ ኤረ ሽኮር ኤርናትናያ እቲ ንኤር ዘድሊ ነገርካ ክንገብረላ ኢና እመኑ ሓደ ማለት እዩ حاطنا لكم جرم حق زمان حدا بحاله تلفيلو سحق سب حلو نيرو اتقدف يوم كان حق شو ما قال علو ومن ولا كلخو قدف يوم تصرفوا بدي بتسميت حق حنصاص بدي حق زمنا استل ولا ابزي نعنا تيك توك ورا تغور مخنا نفلط يحجزنا له انا زهول جفت لمن دي زوا مين دي زوا اسكا نقرني قال سغري حفتي انا قلت زهول مين دي زوا حتى جد تجي كمان يقول انا قال دم نبلع انس كمان كم سبي كمان حتى نقر جرا لا فلت نزال مسك كده انا مثلا نهزو هيك كبل كل جزء زي كن بقى تيجي اثراوي سلازبل طرح حواتي ام سلازبل طرح كله خناسني كله خرحقني كله كمزي بقى هم غيرهم حاسو نزلوا كنا ولا كمان تقراو حواتي صباح حواتي لو حواتي انا بسجيب تجاي تايب لك له كندي حوات له نبشر انا زعمين انا خزار سلازل لي كني مدورات خدين زنبر عديتات شارب سينن نصلا سينن مدورات خدين عديتات مدورين قنطيطه زبل كلنا لواني اشرار بوم لسه بيسطنا كم عينت قبل حتى وعت زاري فلتني حق نغرك تولي دله بيبسو حوامس تግራይ ኤርትራን አይ ዛን አይልታ ጻጋማ እንት አየማን ከማን አይብለኔ ጻጋማ የማኑን አፈላለ خري ማለት በቃ ንሳቶም ናይስ ህይወት በቃ ህይወት ምትይለስ ለጊፍት ለኹንኩኔ ንገርኩ ማለት ጊፍትኩም ህስኩም ለኪዱ ከማን ጊፍት ገሪ ለኹንኩና انا በቃ ህይወት ናይ ብዙሕ ነገራት ኮይኖም ለይ እስቲ ለምሳሌ ብዙሕ ነገራት ሆኒ ነው ነገራት እንድሕር ጾታ ኣለና ተርዲኻኒ ድሕር 3 ድሕር ባት ማለት ናይጀራዊት ትማሊ ድሕር 10 መዓልቲ መጽያ ከለይቲ ኮይና ሳዱ ሰዲዶ ወጣዓሳ ናይ ሰላም ደሳ ያላ አኒ ሲ ዓሳ ነባሪ ካኪ ቴንኪ ካኪቴ ما أي سي إنكو عسي قويت عسى حد قاتي حد قسماتات برازري تنكيو نغد هي ذي قويت عسى يدلو قويت عسى نزالان بسا فرصة وي ميت بقى وحنسا قاشات غوننا لكم مونيتي ميت توي نغد دق الري يلون انا اللخو من قص قاسي فرصة جايز حج متي راس في بيري اختبرتها نغد اسكا حدا نديك هنا لنا عينت يا ربعتي زقفتي مسوطنا نري اواخلا سكرين شوت غير بزياد طب قبلوا لكم مري ابا جما غبر لهم ابا جما بعل قيح بجاما نغد وعجرا ليت ندي قينو حو كمان مخيخو اب قدم املاخ كنكلم طرح سنايب زغون الناس بزح كنحزال لنا زعما ايتزار زعما ذاك تستقبلي يعني هي كان سريع هو دافي نغد ريسبي بيري صديتي سديدو نغد اسكا هذا عسى تريفو 400 شح هذا عسى تريفو لو اسكني نغد بوم 900 65 نتو 340 شوعتن يلا قريبنا 34 شح تريفنا للو بوم 965 نتو 340 شح اي امسيح ماي كونتري is Eritreans didn't just vote.
They refuse to lose. This is what unity looks like. Every platform, all week, refusing to stop. Because of them, the world now knows her name. And because of her, the world now knows theirs. On that stage, Smith said something the whole world needs to hear. We build elevators because the goal was never the stairs. The goal was reaching the top. Genes are not destiny, she said. It's the environment we build around a child that decides how far they go. That's not a message for Eritrea. That's a message for every parent, every country, anyone who's ever been told they don't belong. Eritreans carried her voice this far. Now the whole world gets to carry it too. Vote SNIT. Parents, do not hide your children. Carry her voice beyond the stage. Do you see all this mess right here? This little place where we got ready Miss Eritrea World for the Miss World pageant. So, I encourage everyone that is here to go to the link right here to keep voting for Miss Eritrea World to get in the top 6 of the Miss World pageant. SNIT has shown that she has determination, that she really has a purpose, and definitely getting her there to be considered to be the next Miss World can change everything in pageantry, and I'm all up for it. So to all my Jalready Store followers, for all the people from Eritrea that just started to follow me, thank you so much. Not just follow me, also keep promoting SNIT into her journey to become Miss World. So let's keep fighting for that top 6 spot and go below. أنا إلتراوي وصلت ما تشين بك كسبون جابستيو كده نانتنا أدونا هيك مالام بتجري من أمني على شو تمانع مرتو إلتراوي كونو كف فرقو ببرم بمن فيتونو عندك عندي وتعرقو سنيت بار هاي سنيت بار كلها تقراوي سنيت الكاميرا كلها طلبل تودي تلي سنيت قلطف ارتراوي حفتنا اختشنف اللوا هي كلها تدارو مرت بوت قبر بغلطه 3 اكاونت وانا اخوم قبر قلطف طول الكاميرا خرينا رحان كاو من كم زشنفاي طلبل سنيت حفتابل تمرز الغرو جوز غبزي You're doing great. بتعمل يزحبن سمتيو نتا باجنا تريوس you're Eritrea your people oh my gosh ينزلني next time تخيلة تناسن reaction كدي حاسدلكوني سميعهم ده كقبابلو كخباو مسلا من دا الليلس أوشت إكس إلا مو غرو بيتي قال كانقا تقرنيا أدماساوي تاريخ زيبلنا منغنيا دك تقرنيا دك حنت باهلي بدمنا نلل زيبلنا زفلي مو غرواي عدل تواهيوا عود كده مسقب كمي زيبت كلا زي سماعكم سمعوا تاريخ زحفتنا فوتنا قبركم السنة ኢትዮጵያውያን በኤርትራ ተሰዓሩ መንበሪ ኢትዮጵያውያን አና ሰዓሩም ናይፈቱን 4 ሚሊዮን የማይሞሉ ህዝቦች ለመቶ ምናምን ሚሊዮን ለ106 ሚሊዮን ህዝብ አይ ጽምዶ ከሐዘን ስብራት የተወለደው ዓለም አቀፍ ድምጽ ልብን የሚነካው የኤርትራዊቷ የውበት ንግስት ስኒት ሀብታብ የህይወት ታሪክም ድምጽ የሚሆነው ለእናቴና ለእህቴ ነው ብላለች። ውበት ከመልክ ይጀምራል። እውነተኛ ውበት ግን ከልብ ስብራት ፈንጥቆ ሲወጣ ልዩ ትርጉም ይኖረዋል። ታሪካዊ በሆነ ክስተት ኤርትራን ለመጀመሪያ ጊዜ ወክላ በሚስ ወርልድ የቁንጅና ውድድር ላይ የምትሳተፈው ሞዴል ስኒት ሀብታብ ከመድረክ ላይ ከምታሳየው ደማቅ ውበት በስተጀርባ ጥልቅ የሆነ የህይወት ትግልና የፍቅር አደራም ተሸክማለች። ጋዜጠኛ ሳብሪና ሰለሞን ይህችን ድንቅ ሞዴል አንድ ልብ ሰባሪ ጥያቄ ጠይቃታለች። ያለፈችውን እናትሽን መታሰቢያ ለማክበር በጀመርሽው የጡት ካንሰር ዘመቻ ያንን የግል ሐዘን ስሜትሽን ወደ አደባባይ የማስተማር ስራም ሆነ ማህበራዊ ንቅናቄ መቀየርሽ ኤርትራኖች ማለት ነው። ኤርትራኖች በለዛይ ነገር እኔ አውቃቸዋለሁ። አይ በቃ እንዳይደራደሩም በቃ ኤርትራኖች ይመቻቸው። ናቴ
በአገር ጉዳይ ማርያምን በጣም ነው ዜግነት ስጡን ወይም በቃ ብዙዎቹ ውጭ ሀገር ነው ያሉት ማለት ነው በዶላር እኮ አይደለም እንደዛና ደግሞ በስደት ማን ያንሰናል ያደኛል እንሰደዳለን ግን መቀኝነትና ክፋት ነው እንጂ ምን እንደኛ ካላርላ አለንተን አለማባባል ያ ቤታዬ ትክክል እኔ ለምሳሌ እዚህ የሆነ ሰው ይመጣ ያስደርግላል እሷ ምን አገባኝ ብለሽ ገባሽ አስደርገሽ ተወጫጭው እንደዛ ነው መሆን ያለበት ግን አረኔ ቀን ነው በኤርትራውያን ቀን ነው አንድነታቸው እንዴት ነው ደስ የሚለው እኔ በጣም የምወዳቸው እኮ በዚህ አንድነታቸው በሀገራቸው በህዝባቸው የማይደራደሩ ህዝቦች እኮ ናቸው ወይስ ወዳቸው ለኳርተር ፋይናል በለው ገና ነው እኮ መጨረሻ አሁን እኮ ለኦርጋናይዘሮች እኮ 2% እየከፈሉ የተቀበሉ ነው በኤርትራ ተሽከርካሪ እንዴ በኤርትራ ብቻ ሳይሆን እኛም በቃ ያው የእንትን ጉዳይ አይደለ ፉክክር ነገር ውስጥ ስለገባን እኛም አንደኛ እንድትሆንልን እኛም ብር እያወጣን ነው እኮ ሀቢባ ቤት ብር እያወጣን ነው በነፃም ቮት እያደረግን ውድድሩ ተጧጡፏል ጋይስ ታዲያ ውድድር ሳይሆን ጦርነት ነው ይመስለው ማለትም በኢትዮጵያና በኤርትራ መካከል የሚደረግ ማለት ነው እንዳልኳችሁ ጉዳዩ ከውድድር መስፈርት ያለፈ ነው የሚመስለው ውድድሩን ኤርትራውያኒቷ ናት የመራች የምትገኘው በሁለተኛነት ደግሞ ሂሩት ታዲያ ብዙ ልዩነት የላቸውም እንደሚታወቀው ሂሩት ቮት እየተደረገች ነው የሚገኘው በኢትዮጵያኖች በኩል ማለት ነው በሌላ በኩል ደግሞ ኤርትራውያኗም እንግዲህ ላይቭ ውስጥ ገብተው ቮት እያስደረጓት ነው የሚገኙት በጣም የሚገርማችሁ ደግሞ የሀገር ልጅ ማለትም ኢትዮጵያውያኖች እዛ ላይቭ ውስጥ የኤርትራውያኖቹ ላይቭ ውስጥ ገብቶ እንግዲህ ኤርትራውያኒቷን እንግዲህ ሰፖርት ያደረጉ በገንዘብ እንግዲህ ድምጽ እየገዙ ቮት ያደረጓት ነው የሚገኙት ይሄን አክል ዘረኝነትና ጥላቻ ያስፈልጋል ብዬ አላስብም ማለትም በኢትዮጵያና በኤርትራውያኖች መካከል የሚለያየን ነገር ቢኖርም አንድ አካለን ብዬ ስለማስብ ውድድሩ ሊጠናቀቅ ገና 9 ቀን ነው የሚቀረው ስለዚህ ቮት ያላረጋችሁ ያልመረጣችሁ ሰዎች እንግዲህ የገባችሁ ሂሩትን ቮት ማድረግ እንዳትረሱ መልካም ቆይታ ሰበር ዜና ኤርትራውያኖች አዲስ ሪከርድ ሰበሩ ከዚህ በፊት በሚስ ወርልድ የድምጽ አሰጣጥ ስራ ተይዞ የነበረውን ሪከርድ አሁን በዚህ ሰዓት ላይ ኤርትራውያኖች 1.184 ሚሊዮን ድምጽ ለሰኒት በመስጠት ማለት ነው ሪከርዱን መስበር ችሏል ኢትዮጵያዊቷን በሁለተኛ በ890 ሺህ አካባቢ እየተከተለች ትገኛለች ማን የሚያሸንፍ ይመስላችኋል ማንስ ይገባዋል ኮሜንት ላይ ቻው ጋይ They show up like this Eritrea The day my youngest sister was born, our lives changed forever. Not because she was born with Down syndrome, but because my family was suddenly faced with a question no parent is ever truly prepared to answer. How do you help a child reach her fullest potential in a world that wasn't really built with her in mind? My parents, and especially my mother, devoted her life to finding that answer. She became far more than Milka's mama. She became her fiercest advocate, refusing to let a diagnosis define her daughter's future. When I turned 20 years old, I lost my mother to breast cancer. And in that moment, the question she had spent years answering became mine, as the only woman my sister now looked to for guidance, encouragement, and reassurance. I wasn't only grieving the loss of my mother. I was discovering the woman I now needed to become for Milka. We had just begun building a new life in the United States. While I was searching for direction, I discovered Montessori education. Its philosophy begins with one profound belief: that every child is not an empty vessel waiting to be filled, but a unique individual already capable, whose abilities unfold when we prepare the right environment. For the first time, I stopped asking what my sister could not do. Instead, I began asking what she needed from her environment in order to succeed. I brought Montessori materials home and began working alongside Milka. And I watched her become more confident, more independent, more willing to try, more capable than what so many of us had ever imagined. That experience transformed not only the way I saw my sister,
It deepened my respect for her and every other single child. Just as we don't expect someone who uses a wheelchair to reach the top of a building by climbing the stairs, in the same way, we shouldn't expect each child to learn the same way, because equal opportunity sometimes requires a different pathway. I wanted to understand not only what was helping her, but why. So I returned to university to study neuroscience, determined to better understand how the brain develops, how children learn, and how thoughtfully prepared environments can unlock a child's potential. Studying neuroscience confirmed the science principles behind the Montessori pedagogy. But I also realized that even the most effective educational approach means very little if a child is not given an opportunity to benefit from it. Around the world, millions of children with disabilities face barriers to education and inclusion because of stigma and deeply rooted cultural beliefs. And many African communities, including my own, continue to keep far too many children hidden. But I learned something through my sister. The world does not become more inclusive by hiding differences. It becomes more compassionate when we choose to understand them, embrace them, and allow them to be seen. That belief became the foundation of Designing for Diversity. Our answer is simple. We empower parents, because behind every child who thrives is a caregiver who feels informed, confident, and supported. We teach parents how children learn, how enriched environments shape brain development, and how small changes at home can create lifelong opportunities. Through our Milka's Montessori Box initiative, we provide individualized Montessori learning materials. During our time in Eritrea, we spent time visiting children and learning more about their educational experiences and needs. In partnership with the National Intellectual and Developmental Disability Organization of Eritrea, we brought together parents, teachers, board members, and representatives from the Ministry of Education for a workshop introducing Montessori education for the very first time. We learned about their current systems and explored how Montessori could be adopted into their existing curriculum, while introducing practical materials that can be implemented in classrooms and at home. We even explored a potential partnership to support the development of a future skills training center for individuals to build practical skills for adulthood. We also worked with the Ministry of Communication and National Television to bring this conversation to a wider audience and shift the focus towards the potential of these children, their participation, and their place within society. My Coronation Night itself became a celebration showcasing the incredible talents and abilities of these children on stage. I have also had the privilege of speaking at an Ivy League university and at the United Nations Human Rights Summit, advocating for disability inclusion and children's rights as an essential pathway to a lasting world peace. So my message to every family, especially those who come from communities where disability is still misunderstood, is this. Open your doors, do not hide your child. Let the world see. They are not burdens to carry. They are gifts entrusted to us, and gifts are meant to be shared. And when you do, know that the world may not understand them at first. Many of them cannot yet fully fend for themselves or express their needs, their dreams, or even their fears. Until they can, they need someone willing to speak for them. And who better than the parent who knows them best? So I encourage every parent to become the voice of their child, to advocate for their safety, their education, their dignity, their inclusion, and their future. And let us continue speaking until that voice no longer becomes only the voices of parents, but is echoed by our teachers, our schools, our communities, our workplaces, and our leaders. Advocacy should never rest on one family alone. It should become the responsibility of us all. My sister gave me a purpose. She became the reason I chose this path. Today, I use my voice to amplify hers and the voices of every child who deserves to be heard. Through Designing for Diversity, I hope more parents will become the advocates my mother was and I am for my sister. Because when every child is seen and given the opportunity to thrive, we don't just change the future, we change the kind of humanity we leave behind.